Em diçîne Merrêxê hewa nîne. Bele. Maqûl e mirovî bi destî çêkiribî. Tinewî edodî dê we kirin, diçine sicnê ve. Bira em tadîne sîkê nîveka Emmanê. Bes vêrê ne xerîb e, dîmenê vêrê ne xerîb. Tu şêve vecer, bes behsî rêkê çawa Bira vêrê rêk rêk wisa û gelek wekî Hevlêr e. Gelek ser Em ê lef qel'a Erbîlê bes sekenê. Wekî qel'e û şabiye vêrê şabiye. Bira vêrê menteqê tu yê xirt çiyan e. Ê tê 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 bilindayê arî dikirîn, nanî dikirîn, dibêjtin a gule. Pişt min. jî gelek bê ser be. Û siyaqetê siyaqet yoriye vêrê ema dirêne ser bişkîne rabenîne. Sî golkin. Xwedê bu siyaqetê golkin. Ridişne Roman Theater eve jî Roman Theater ha Romanya çêkirî Urdunê Emman. Çine pêş şara dên. Bira Roman Theater mesreheya Romanya li virê çêkirî berî 2000 sal e. Emrê vê 2000 sal e. Xetên evê serdana vê dikin. Şa bê beramber daxil bûn diramçîn orman û kawarberî meşne jorê. Abdullah xuşak dîk vir min gî sar ketem du ava nûşe xelkî dem derrab. Yalla berî şine jorê ji yê ve 2000 sal e. 6000 nefer têne pêş. Bes ekê berî ga çawa bû hemû çil vara nebû. Berî 2000 sala rastî qedîm e. Ev xerîta wê jî 6000 nefer têne vêrê pêş çi konsert û tu ji vêrê wan. Ca konsert wê wextî. Event event. Zanî ne xefse ne mewsim e. Medrese ne, xelkê axirê medresê û biçeke dinya sara mane kes virî ne. Dereceyeke Seke ne xefse xweş e. Tasîra bû sîda arman bigire xelkekî li vî. Seke telefon çi bû doşte xwe Ya kî? Ya min. Welha ema bera. Wekî bir sevan polîsa ku aleçme binverê. Binverê çi ye? Ko cihçî dê niha çî dê. Faraga binêvê ne faraga. Bira ama bu tasîrê can. Hema wez de video çiken video ve. Poş a po a poş poş. Cemaat ev YouTube bum kena reel wexta sud keme hereko. Bum TikTokê çeker. Baba tasîra bo bigirin tasîra bo bigirin wel hewar zara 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 hatiye verê zara zara. Tu ne bê bes ez çi dikî dîne xwe dide. Hele bu alemê şerek Zara. Bu xelkî şerek bira. Bira bu xelkî de şerh keyn. Mesreheya Romanya çêkirî berî 2000 sala 6000 nefer tune verê li pêş. Berî 2000 sala hema roza xanî hebûn ta 40 var hebûn. Sed girî tasîrî 40 verê nebûn. Xanî verê deroberê vê ne. Ama ciyayî dabû verê. Çawa bûn xanî tu hemar wekî va bera bûn. 2000 sala destpêka mîladê ha. Yani sal çêkir Romanya verê wisa ava kirî. Bira ve jî Mu'teze. Ente min Urdun? Urdunî? Jordan. Jordan. هو من Jordan. قلت كان فيديو belki اجي مشهور بم. Belki. هذا كاور صلاح؟ ايه؟ كاور صلاح. شو يعني؟ اسمه كاور. على راسي والله. اكتب اسمي باليوتيوب. عندك انترنت؟ اه عندي معنى. كارزان. بتوزع ايفونات اللي بتابعك؟ ايه سبسكرايب. نوکه jî mesela dina cihekî dî kir seyaret melekî li verê sêdê Arman. Seydo Melekî. û demê gelek vloga da bînin çiku min nûke misawarê xwe yîne Ekak Abdullah. Çandê xwe dana verê dê ji bîr kevin. Ji bîr neke misawar kir jî da ji bîr neke. Berê Korzon. Bira. Burkeka cengiya Erebî ev e. Evet. Berê de da korniyom bu wek Bas abi Abdullah Furukeko şerî. Furukeko şerî belê bira. Evel verê sosorux binê berdon. O da peşine şerî bes gele wek kevne Yok, şerî. çige olmaz Yok ama. çige. Bi çige? و نزاین ev وصل çeki yani de bey mesela lêkdana ama ez jî misal lêkdam. Nem xwedê ez dil bêjim. Însekî gelek o bê û bere. Ya kevin da salet تسعينات برا. Ev ma Sebînata. kevin daman da bê ser û ber paça şart kir. Bes Abdullah tiştê xerîbtir çi ye min dîtî li virê? Tişta min ber dergî. Ew heya nas e. Ne ez xwe بس cizan ko Abdullah bien cizan ko. Ez xwe dibêjim ev e bes we bes berî çi Ez ev e Kur'an devi. Kur'an da bom da ver tağ ev e. Ne were ev e gelekî xerîb e. Ev e serwextê Romanya evet înane bu Urdunê înan. Ogir berde. Agir berdane Xwe germ dike. xelk tê dot kuştin aha vê evdê. Tepî. Êdî kuro de alem par ke mesekê methem seyare melekî. Şopsa cay dîb xwe di ev xîze bes ya erd. Were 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 het kome çû. Were ama ev ya filmek ya filmê In Jordan Wadi Rum ev wextê Rekord kirî. çekirî Ev o çekirî ev Ne Filmi do hediye doya hediye doya ama. Ne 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 ev ev e filmî do çekir bû. Û şinîka hema hediya doyê yanî ev ev ne ça merîxê ev hema ev hema çinîne. Ne logoy nas ve me got boş nas te logoy nas ve. Bra em dişîne jûrê. Yala bo me ewil seyare jît ev ewil seyare di dinyayê de navê Benz e her şerîka Mercedes hewanûk e. Ewil seyare çêkî dinyayê de ev er sala 1886 ê. Çend horsepower e? 4 horsepower. Bra bes ev poysikle ve ne seyare ve şêwazê we ev e seke nestêrinî ça e. Dosa girî ros û zivrînî. Pişta wê û qayîşa wê û şûr û mûlêt wê. Ev e bes neferek du nefer siyar bin. Şikilê yek nefer ev e. Yala do bişîne vê sarê. Ev e jî sar klasîk tu bes filma do dibînî ha. Ka dil. Ek silindir e. Ek pistin e. Resmekî ne ye zor ça xerîb e. Şiklê ve ne ek pistin e bira şiklê. Were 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 were. 750 dolar a. Erê vî wextê sar e girat erzan bûn. Û nika tu mîl dora vêna bînî ha. Were 750 Sekê dare dare ew ê ha wî lê wê dare. Bes ya can e gelek ha. Sekê piştê melekî ma nevêrê methefa sewarit melekî nevêrê. Were pêş vê war ma neve ça. Eve eve çi sar e? Şofir de şofir li de. Ha Chevrolet. Corvette e? Corvette C1. Rastiya can. Bira, trombêleka li vî rexî, heke tu bibînî, dê bêjî wel hawar me çend eva hajotî û me çend le'bê da kirî. Dê bêjî mal hawar. E, here. Dê berî tu berî me re pişt. Cindî? Erê. Call of Duty? Erê me çend eva hajotiye? Erê xwedê. Li sehrayê li Wadî Rom, ha? Ew ve bi xwe bi şexsî. Herbiye ve herbiye. Erê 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 herbiye bi zernoyet. Duşko wê. Ha duşko. Battlefield Battlefield. Battlefield erê Battlefield. Navê nehate bîra min. Battlefield. Battlefield ev navê çi ye? Rolls Royce e? Rolls Royce e? Erê Rolls Royce. Divê cevara Şimdi mi Sonra harbi çi Rolls Royce askeriye. Siyar be. Vîje kabine tuku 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 tuku. Hadi bêre xêra daxil bî pîke me fiştay. Ev sara cindî etarî ve xiragirî. Call of Duty bitin, Battlefield bitin, ev jî ser duşkê. Ev jî ev jî. Ev nefer siyar bin yalla. Me gelek wikiriye me. Bira em şina salê, em şina sala wê siyare ek jî ekê can tir. Tişt. Xir melekî xir. Tamam Wel sare can. Yê duî serdemîne û xirê hêlon. Ev frenge çendê xerîbe çendê can e. Ev ew sare bû wextê melek çû nav xelkî de. Melek orada çend nav xelkî de ava sare bû. Çenda can e, çenda can e mirov ye ve hebûn. Zanî hend helîne sabîne ne hend helîne mesela gibi. Bes eger raqiyatî ev sek taca krona melekî de nabive. Bira ev jî sala 1930 tiştek e, 8 pistin e, makine 4.7 e, 125 horsepower e. Wî wextî de xerîbtirîn sara wî wextî bûne. Serdemane. Ala esas wextê çêkirî wa tiştekî misteqbelî çêkir bû wextê hatiye 36 sal 36. Sal 36 Ev Amerîkî ye. Meslekê gelekê serdemane çêkir û ala esas muwasefatê wekî Tesla ya vaştayê tê de. Bes bica ne Tesla ya. Wî wextî Wî Tesla bû. wextî Tesla bû. Amerîkî ye cama de ve. Wel hewer. Rollstone. Wel hewer. Çi tiştin wextê xwe Her Amerîkî bû çêkirî 12 pistine. Wel çenda mezin e ev e. Singî çend mezin e. Para dünya xirab vêt par Iraqê ji li verê bît. Xirab par li verê. Sekî Kenedî ye ve Korî ye, Sînî ye. Ev e belê ev belê ev e. Ek dînarî wextî. Ve ek dînar bû. Perê xwedê hey a be. Hey dünya ben gene me be hezar. 100 sal bû da 100 sal. Vê bikirê. Bugatti ye? Bugatti. Xwedî sed salane de min ha. 500 sal fitra ne? 2035 min got ez ê zengîn bim xwedî hez kir. Dica emel gelekî heye ez Bugatti Chiron bikirim ev e Verona. Ha Verona cama de videoyu seyir gel de xwe zor çendê. Wextê ez me 35 sal jin bite 2000 çend. Tu biya 35 sal? Ha. De baş. Bas tasvir ber bigri ade şê 2035. Ava çe baba baba stil stil. Cana. Ema bira ma de bêje me heş seyre neke. Ma ço heş seyre neke bira. De kerem ke. De kerem ke sahike biçmî. Sahike biçmî sahike cani Mercedes SLR McLaren. 2009 Almanya با اكيد بس ساقه جاني نفر برغ و ده انينا نفر تزاقي نفر برخو ورينا ما دي عزل كي ودي تشوجي يا بابا جه بگره جه بگره تا کیشک في جه بگره درست sorê berwariye ha. صورة بروية درست برا ما صافي كر بس ما خر فيديو نايقرن مو دنيا قصارة بو بس عندك سارم بس بصبر بون او سوري دي قلب صبر بون اولی بس بشين يعني بشين خلاص ادوب. Bira em sê saeta pirêkê ve saroxa me ajot em hatîne Wadî Mûsa. Wadî Mûsa gundek e. Me otela xwe li vê re girtî. Çimkî di pîyo çînî nîv saete saeteke du saetan ew cihê serekî yê tarîxî yê qewî yê Urdunê. Şinewêrê ew dê behs. Pêtra jî gundek e Şinîka El Xezne gelo di Şinewêrê Urdunê bes Şinewêrê cihê serekî Urdunê siyahî û tarîxî û xerîb Urdunê. Sekene ev e çiya ye kevir e çiyayê bero e çiyayê bero ane. Segevî û segevî. Ya segevî ev oxaka basît e min e bes segevî xir kevir e. Xir kevir e. Û kevir e gelekî xerîb e min çiya wisa nedîtîne. Bes ya candir işte amay. Ya la biçin otel ewlî ka çîkin xwe bikin û piyo diçîn û jîn û diçîn û gelek çîn a. MG jî ya digel me MG ez jî bila hek ba was. Ha خلاص ev video خلاص bû. Ne ne خلاص ben işte amay video خلاص ne ba. Bes berî te bir cama çonin. خلاص. Çêket. Bigirin. Ev kî vat? Ya simberî vîş kî vat? Ya sahiye. صورة من وين؟ عادي، عادي. يعني يعني اني من وين؟ خمن. والله اسمع ما بقدر اعطيك يشبه يلا. يشبه. هذا اكثر من هوب هوب. هندي. هندي. والله بابا هندي. هندي. كوبر لي پر لے کے پنجابی. کوپر لے کے تیرا نام क्या کیا हाल है क्या हाल है والله अब कैसे मैं मेरा नाम है अरमान जिबारी है هذا والله هندي تصلي لا لا أنا مو هندي موندي مو موندي هندي شوف شوف هذا اكثر من باب الحاره شوف اه ايش اسمه؟ ابو شابه ابو شهاب ابو شابه لا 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 نحن من كردستان زين خمن خمن هذا كرد كرد نحن خمن نشوف كردستان؟ كردستان والله اهلا وسهلا فيكم اكراد من كردستان أنت من السودان؟ من السودان. شوف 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 العلم شوف الله العلم على الموبايل آه كردستان تمام 100% هذا الهوتيل اهلا وسهلا هذا اوتيل يعني حلو 100% 100% عم تجربوا يلا. يلا يلا ابا ابا اوتيل وما اي برا عبد الله كومش مصني مش تبي دبي بلوجت تو قالك نو دوبي چكات كيمت بلوجت چكا صور كان تدا عبد الله ابا اوتيل وما نوفيجي بيترا ليجاسي بيترا ليجاسي لكجوري لكجوري عشان انجليزي لكجوري في دي برنامجي او كافري جونت ودي موسانا چی استراحه خو كاين زادگی خوين پیاده ندین چنا جهه راقیه اردنه چند دیرش بره؟ اوجه مرة نص ساعة يا ساعة كيف جو قالك درجة او چیا دشنا خره سلسلة خره شاطئ آرمانیه 7 کیلو کی تا خره 7 کیلو پیش بلا بتینا وره وره آرمانی پیش بلا بتینا وره ودقوره نحن مشاهير من كردستان پیش بلا بود گوره دی خره هفت جا گوره خوششتی تا پیش بلا بود گوره اینه برام لا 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 بينش جوراجيتنا والله انا مترانت كان جامع بس پیش گو پیش بلا بتینا این بس بلا بود دراگون بولی بینر دراگون بولی بس كو بروتين ده او تشتي اخوي بيجي ساكن مثلا مثلا ابرا بروتين مش ماهر قلت يا ابراهيم گفتی ابرا شفت يا ابرا والله ای برادری گوتوار مصور کن وقتی از با عاده حقی بخارنا پیشو ادی پیشوازی کن يا بقول بقول ايه ايش اسمك؟ مدني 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 حبيبي مدني على خوشی برا پاره اردنی جیب قدر بشن پاره اردنی سیل الجهانه 7 دینار رواد بنا 100 دولار يعني 100 دولار دي هير كي دبدا 7 دينار اوجي ده دينار وقتی تو حساب وچتگی جدید بیشتر دو دینار اشتبه من کیفات ده بس کایر که اشتبه دينار كيما سيد 7 دينار 10 دولار مو قلت مدني مو قلت اخوي يعني مثلا بوشي اسندي يعني خودش اللي هندي وده دراسي سندي. دراسي مو قلت بشروا نما يومنا قلت ايش مشكله قلت هم تو هندي اجي محسني محسن قلت مثلا انه بتشتغل سبينا ودي بس گودا ده شکل ابو شو بیده باب الحاره ابو شهاب عيني انا ما ارجع آرمان خان رانفير رانفير آرمان خان آرمان خان نویگن آرمان خان آرمان معقولة ارمان خان آرمان خان حبيبي الولد شاروخان بلاستيكي حالا اوه شنو هذا؟ هابوسكوس هابوسكوس؟ اه هابوسكوس كركديه. ولا كركديه هابوسكوس هابوسكوس والله انت قوي حبيبي الولد والله انت قوي مدني ویو چو؟ ویو کارزار اول روش زمینه ونه بره نبرا ما شو لما فرينا باولي كام العمان بوين ابا هوتيلكو قالك خوش راقي سر ديماني برا هندا اه يا ديماني وادي موسى هسه عبد الله بیشتر اسم تباهید کن بری میداره انت شو ظني؟ شلون عرفت؟ شلون عرفت؟ تابعه انا قبل ما يجي اصلا هون. Berî tu bê bijin. متابعينك اصلا. Ço kîve? متابعة متابعته الاردني ومتابعته الفيري. Ço zanî te ço peyda kiriye? لك لك هذا قوي اه. Te ço peyda kiriye kîve dît mutaba? انا مدير التسويق والمبيعات في الفندق. Aa. Berpirsê marketingê ev e wek berpirs bo hemî kezana derê bes got wextê korzan bêt bêjine min ez dê pêşwazî wî bikim. اه لك اوه لك لك شلونك؟ Şîvê jî em mêvan kirîn. ايه لك شلونك؟ Şîvê em mêvanê mensifa Urdunî kirin. Mensifa Urdunî gelek ame şû. Şîvê jî em mêvan kirîn babo. Keseke ne herfe. De were were bira şe raqî raqî. Kesê tu raqî hejî cêt raqî. Ha babo. Berfireh mas. كلش حلو آه. Tu neala xwe were neala wan. بخوا هذا كلش حلو آه. والله العظيم. Raqî hatira me. رب الكعبة التراس. و سعروی jî مناسب و ne gelek giran bû. Ew belekûn vica tu اكون بو جامعات Zawqî. Zawqî ya bele. Çünkü bana bana çektin mesela. Noçe bir ser adiye biji. Ev jî dîmenê me yê can li vêrê. Xwedê babo heke tu bê Petra vê tu bê vê hotelê ya münasiba xweş e raqî ye bira xêzanî ye derece êk e. Yala babo dêne vêrê destpêka Petra. Segenê ka daxila wê bê beramber e bes ekîd pare ye da çavdana wê hebîtin. Bira em dê bi sarê dê vê çîn. Ji ber Em taxim cam çi de pe oyna ve. Bro dob game vere video xo çek. Em dê vê sarê çîn çiko em piçeke texîr bûyîn. Vere şul bere. حتی مش عمان هادین ساعت السهاره و الوره تکتو دکری جماعت دکرن راستی جلو برگتا گلت جان ها جلو برگتا تشک تازه تازه. حابين يعني تمشوا انتم بعد الخزنه ها؟ چی نبری بلکی پیا بزنیم از چون درنگ بری رنای طاری بیتن یالا بابا تکتو خود بری کری سیاره کاره باید چی برا ما دست بگیر سیاره خو سیاره بوین قال احمد عزیز اهلا وسهلا على راسي. اردن اردني اردني اوكي اردني احمد سوري خوردانو خردانو سي كلارو اما جي صدق عمر وعبد الله يلا بابو دبشنا بطرة وبترة بترا بترة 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 بترا اسم يوناني وليس عربي ايه يوناني بترا او بترايا بترايا بترا يونانية جامعة افنوفا بالعربي الركمو او الركيم ركوم ركمو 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 او الركيم ركمو او او الرك الركيم يعني الصخره وبترا باليوناني تعني الصخره نفس الشيء انا آه. عندنا اول مكان بسموه الجيني بلوك جيني بلوك او قبور الجن اه Ev عندنا 26 جيني بلوك ابيري 26 جيني بلوك طبعا هذا كله sandstone ستة حجر رملي حجر رملي چند جانا مالوتا sandstone لقدام في زي ديكور زي الدرج اه هذا هذا ديكور اشوري تاثير اشوري ابا اشورية الحضارة چيكي الاشوريه سجن اشورية كان في چيكي اشوريه في العراق وفي سوريا ايه هاي الحضاره الاشوريه اشورية او چيكي نصف الجبل هذا فيه خمس احرف خمس خطوط حروف آه. مبينات واضحه ايه هذا اول ثلاث اسطر نبطي واخر سطرين يوناني انباط انباط نبطي نعم نبط. الانباط اخر سطرين بترجم عن اول ثلاث اسطر بحكي لك انا عبده بن منقو بن مناف عملت هذه ال tomb الي ولابنائي آه. لانهم كانوا بيامنوا بالحياه ما بعد الموت اسمها قبور المسلات ال part الاول تاثير مصري وال part الثاني تاثير يوناني باليوناني بيحكوا له triclinium طبعا اول part ليش تاثير مصري في عندنا اربع اهرامات شايفين آه. هذول اهرامات عباره عن قبور الكبير لعبده آه، قبرنا. والثلاثه لاولاده هم كانوا يؤمنوا بالحياه ما بعد الموت هاي المعبد هذا ايش بيحكي لنا بيحكي لنا عن الحياه عن ال money talking ال money language اول كانت عائله غنيه والعائله الغنيه كانت تعمل لنفسها اشياء وتمشي في هذا الامور فهمت علي؟ فعلشان هيك وايمان بالحياه ما بعد الموت فانا كان في عندنا حضارتين يونانيه من 312 الى 106 قبل الميلاد بعدين اجت النبطي الرومانيه من 106 الى 612 اللي هي الحضاره الرومانيه first century AD و second century AD هسه على السيق احنا رح ندخل منطقه تسمى السيق السيق هو طبيعي 100% عوامل طبيعيه حتى تعريه سيول زلازل صار في شق بين جبلين وسمي السيق يعني المضيق في شويه نقوشات نبطيه ورومانيه حنشوفها وين الان الى الامام طبعا هنا كان يستخدموا system مي للان يعمل one way system ماي نعم ال system المي بتيجي من وين؟ من منطقة تسمى عين موسى. عين من موسى. بداية المدينة 6 كيلو متر لغاية ايش؟ البتراء. هسه بس ندخل راح نشوف اول قناة مي على اليمين، على الشمال كانت تستخدم للزراعة، وراح نشوف بعدين القناة الثانية تمام. على اليمين كانت تستخدم للناس لتغذية الناس وشرب الناس. تمام. هاي الأرضية الجديدة، هاي جديدة الأرضية. جديدة. عمرها 5 سنين. 5 سال عمري ليش نيف عبد شيء. مشان يكون الناس مرتاحين والسيارات تكون دام بسرعة. مرتاح بينه بتشن. اول قناة مي aqueduct 6 كيلو متر. قديم هذا؟ نعم قديم، انا بحكي لك first century AD و second century AD، القرن الاول. Before. هاي اول قناة مي اللي هي كانت تستخدم agriculture. كي دي خري كذا كردي جماعة يقولوا دفع بدكم عربي تبقى يتم تبقى كوتش جود هذا عبد الله. ترجمه. كي ترجمة كلام. طلع قدام. نفسيني دي بشيء قدامين محاولة كم هون شيء قدامنا. هذا زي مصد لما سداد. تيجي المي قوية تدخل هون بخفف من سرعة المية وبنعمل لها filtering و flushing داخل القناة وبتضلها طالعه. برافا دريشترين نقطة نوت متر ولا هو تنصنا ودنيا خرابينا نوت متر ابو بلندا نوت متر قدامي تشيني فراغ وبتاع. هذا طبيعي، هذا الفراغ طبيعي. مو باليد. لا لا لا، عوامل حتى تعريه وزلازل. ابا زلزال چی بی فراغه نکوب دستی بس او جديد دستی نه ابا نكت جا. هاي نقوش للالهه. هذا ايه. 10 نقوش للالهه الكساندروس وفينوس. خد الآلهة خداوند وانا على اساس. هون ال camel caravan، جمل، جملين. حشترا. هذول الجمال. شكله حشتري هذا شكري ال leader. مروفا. هذا ال leader، هنا قمل تبع طريقة قوافل، هناك في جملين كمان. شكله حشتري سرفري شكري بردوزر صالا. هناك جملين. و دو حشتري دينه سكنه و حشتري نه بديوري با بري با حشترنا با شيء بحشترا هذا ماشي فيديو كيف. عشمالك. ام ناجين تصيرو بقنا ام ناجين ام دخو فيديو كان سر سر ما. عشمالك لقدام. ما شاء الله بس چیه برا اوه دیم بی اوه ما طب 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 او حشترن اوه تنوین حشترن او هر دو که حشترن راستی جان آرمان لزگه بگن دابشین چیکوش برجی. بله آرمان عزیز اوه خزنه جاره نوید. اوه جور خزنه پترا، اوه ایش عجایب الدنيا، ایش هفت عجایب ایکش الدنيا. عجایب الدنيا بله. تمام، مو قلت كورزوني مش مجد قلت جماعتي مقالش مجد قلت. بله. مت قلت يعني سحكي اول پشمت تبيني. بله. معقولة مروفي بدستي تشكر بدستي بريدوز. معقولة مثلا بريدوز صولا بزماركافي وتق تق تق يالي دوي يبزمارا كاتيني افتشتي تشكري. اوه کف رکی چیه قایمه ها. و چند detail درست، يعني مثلا اوه چیه ها اوه نه تقنه مثلا آوا پیدا کی یا حل یا وکی تقناسین عیاد دا برک كفره اما. استعمال آسان جی گوتی ها. إيه، چه آسان استعمال کنیم؟ قالب آسان استعمال کنیم. إيه، بله إيه، عبد الله. إيه، هر دستی بس هر خب تق اول تق. معلومات بسمع. إيه. برا درجیاوی 30 متره. 30 متره. فریا 27 متره، سر دسته سیات یا چکرن سه قوما مصری و انباطانه. رومانی و یونانی بوچنوید كان. خزنه. خزنه. The treasure. سکل سری او دیاکو هی جرکو هی. وا جره رب یاش خوده. خلکی و زر ده خلک هر تشت ها بمني على صوت دشكنه ده زر جكاي. اصل افام مقبره. وال تجي ورا بلا تجي هاوي بابا. الله. حشتر يوم مازنه ها. افام مقبره بس هگه بری سیدا. ولا حشتره چند اگه بری بابا. حشتره گله کره و چنده. سگدی. برو اول اصل ده مقبره. مقبره. ملكه كي امبراطوره. چگدی ام باطای چگریم تقریبا نزدیک 10 سال به ما حدا چگری ها. و 10 سال دبزانی پرپرتا چگری برا آسانا. 10 ساله. 10 سال. اول شونه 10 ساله از 100,000 ساله دمته با مکوره که وصا جان نوه من چگه حرفام چگه ها. راستی خرقیاز جیوکی کو 10 نفسی. ساله اول 10 ساله دستی چکرن. راستی گره کو بلنده. نه وجه وره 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 وره. انباطا. انباطا چگری صدا کار انباطا کسگمت تسجیل که جان ها کردی سر اجوایی بلا هاویتن حالا قبل دا سکنه مرو و چنکن برا دو سکنه بلندا یاوی ابا با نزدیکم سکنه خره ام اد ور رادین و شقه ها ابا خرف زلزال چه بوی وقتی یا چه بوی و شقه ده برانبری تا اوه ورد کرد نوه خزنه the treasure. Rastî gele gele gocanam. Şiye nizîk piçekê cama de Allah şiye nizîk. Dönük siyar binük siyar bin. Cana rastî jî maşallah bu heştere. Sagi sede kar. Beri 2000 sal tamam. Bele. Em batoyê çêgirî. Bele. Eva xerîb e mana. Gele. Xir şûrê destî. Şinîko qiyas dingo jî xir hindiyek. Qiyas va dingo xirê qiyas zawiya hemî zawî xir hindiyek. Ji xirê xerîbtir çawa çêgiriye. Ji serî va tîne xwe çêkirinayê. Yani serî ve erê wa xwe girê daye. Yani an tijî ber bi xwe wekî deresko çêkirîne ji serî o boş serî ve niza. Te serî ve çêkir mana te ço zanî ê qiyas dirist hê xwe gihê erdî da bizanî qiyas va çendin. Yani berîngê ev Yunaniye û enbat û xelkê ber 2000 sal 3000 sal 5000 sal xir yani fennanin ha. Nebêje kevnin çi nizan sey bes heke neşûl do û ji bilî va sek ehrama sehî gelek şidî yani xir mühendis û enbatan fennanin orman ji serî ve ê hatîn çêkin digeşî. Wal hawa ê ço bextê xwedê ço ço Kevir no kevirê معقول xwe wekî dereç. Pêşkeftin berîngî gelek hebû careka diya sıfır Bes bave. 2000 sal jî kêm in yani ne gelek in. Bila bila bila. Bes her pêşkeftin hebû. Nuket Qur'anê da wextê Rebbil Alemînî behsê qewmê Ad kirî. Qewmê Ad jî ku ilmekê zêde dabû qewmê Ad. Ilmekê zêde zêde dabû. Ne ku ilmekê wasa dabû daro û bero zîrek bin. Ne. Ilmekê gelek qewî dayê. Careka dî sıfır kir neve. Çingê qewmê Themûd hat. Qewmê Themûd jî her wasa bûn ew jî cay. Yani her zanî çi lê hatin. Qewm hatin ilm gele pêş dike careka dî sıfır bû ve. Pêş dike sıfır bû ve. Careka dî ser wextê me û dest pê kiriye ve. Tu tê digey û hêdî hêdî keşfê têne kirin ku çawa çê Ev çiyayê ev dingêş çiyayê çi yani o kî verê bû. O kî verê bû. Tamam ha? O kî verê bû. An dî verê bû. Asa adil bû. Ya renîb asina ketîne şulumula xwezî mir çûbû serdemî ku çawa çêkire. Segi segi. Segi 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 dinga segi binê va diga segi segi dî tilsa. Segi tiştek ha ve cê verê ve çûyan serî çi ye? Kurava geleka bilind e ha. Ra verê jî dê shoppingê key xoy ve xoy. Yalla baba em diramîn siyar bîn. Abdursa. Tamam. يلا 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 اطلع اطلع. Oy bismillah. Wal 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 wal. والله من نفسي لعبين تصريف تصريف بقرا يلا بابا حيشتري خوش السيور بي هلا هلا شو يا اجواء شو يا اجواء جماعات آ کارزان چاوه سر درجه هشترک بلنده مونه گلک خوشه ها خوشه نه يلا بابا سكنت گلک بلنده هو هشتر گلک بلنده یا چند خبصی نه رو دا ویدیو خود چکم عالمه رو تبر. اوه جی کارزان دیوسا هشتر یا خاری طبقا بابا. دیواره تو چه دیگه از این تصور دق کن دق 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 عالم تتبر. يلا لا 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 3 2 1 طن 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 هن طن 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 هو برلي برلي اولار مكرلي برلي برلي باي ما خشفني كاسة ارمان قالوا او شيء حركه بتجري ايوه ايوه بيدا سي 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 طن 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 هلا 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 وابو علاء الدين نفسه. على دين على دين گله جونا. على دين بس بياسمين تمام عرف خد نه يلا ايش دافيد دافيد تو ياسمين جارة كده ثابت ياسمين. امال بره هبوين دست راست کتابری نفرو 10 دلار نه نه نفر 15 دلار نفر 15 دلار دویر سر کم شینه سری سری جیگله جانه با تصویر و ویدیو آرمان و عبدالله چی نویره همیشه دفانا اره بار بگه صدا کار گله قابلنده بس تحکه چند جانه عبدالرحمن عبدالرحمن در سوکو کوری چکد برابطر وارا خر خر اردنینه بابا شیار بی نکبی ها كردك جد عادة بلنترسي سكن الخزنة The treasure بلا هابيتن ده كده باش الرزاي فيديو تصويره اوه جانا بخده دل احنا قاب يا ساري از که باب كومبيرش كم كوتش شكر كومبيري جميل ها اثنين ثلاثة. يلا هرا جانا اما نقشه الويري قال اوي چي كدي راني دي كاميرا صابي واصل هذا بري ده بري فنو فكات ها قطع يعني انت سريع قطع الفيديو ما تقطع الفيديو. خدای آرمان تاخر دین کرنا ویدیو و والهوار طن طن طنا مسيطرة طن طن. Nasa saboyna gala ma. Maril verê û Zekeriya. Û Korzan jî. Û Korzan. Bele. Zekeriya û Korzan çi ez Zekeriya û Enwerî bû me gelek video can çêkirin. Erê wala. Bû vêrê bû Petroy. Erê wala video can çêkirin. Hava çi diket bora wala erê dirêj girî. Digera pora de avaz neke belaşe. Ew xwe te vet xebisin ya şeva ku tu şêxî tu çî. Xwedî lê vîdeo deverî germ kê armo. O musaytara tantara. Hela bil bambara. Oh. Oh dest xoş dest xoş. Dest xoş dest xoş. اگادنا الخزنه بيت بنا سريجي سريع صوفي بلندوي دي بين تصوير بخو قرن فيديو چكان وبري فول من عندي سريع طاغ چه لغه ده بابا چه زمان طاغ بيدن قديم باجان باجان سرکه گلوکه گرو گروکه ناوگی های کسکوکه سر تابستانوکه هوالا بلبلوکه دوستا باجانش کوکه. مريفوش طبعا بجا افا واهرام وحما حضاراتها مش رجع جزناك اسود هم فيري ريما خور عادي مثلا برام وبجا مش اوا باقي او ساكن بقى كافريا ساكن انا كافريا شو بدنا نو كافيتن بله بس هوت كما باقي او كبري ويرس جوردو بيت دیتا خوره که رصاص صاده ابا بنوی سگه شش متر چو خوره و سگه گلگ نو خول ورنی سگه گلگ و سحکنه سگنه خود سریج هند نقش رقم سن مثلا و سگه سقفه چو چه گیره برو. آرمان برو اول مرو چه نگیری؟ ها که سلفگ آن بودم. نکه نکه آسنا نه آسنا گی میزدری دادم میزدری دادم میزدری. برو که ویدیو ری چه کن که؟ نه اگه وصل میزرفی از شیم بز کنه گلی که. إيه. ای بس انا شیم وی درخم از برو زانی چونو که برو دیگه مهندس جی ساکنه همه بلو مهندس خوجی مهندس ما. کومنت کن. کومنت کن بلو ساکنه که اف تشتب دستی تیتا شکن اوه كفره ها مثلا اوه نه تقنه. سيار متشي ناعي تزيد تستبارت يا خوش هذا قصني شي ابا طوبق مرسكي وين هذا ريس طوبق. مالو تكشف كده اوه مكشف كده. علماء اوه هندسه. اوه عالم علماء. الدنيا. اوه مقاطعين اخرى برينا. چنزی کشف کرد یوتیوبی داد. صاحب چنزی خطا یوتیوب کارزانیشا میدا او عجایب او هفت نگه بونه شش اوه کشف کرد نگه شش شد. اما چه دنيا دنيا اما خر دراونه بدي. بله چادر یعنی. دراونه. علماء عالم علماء. چه جوری برا؟ زی هلو با هم چه باینه. کارا واسطه که واسطه کیل ویره؟ زی هلو با هم چه باینه جور. صد درهمو. خودی دیدم. قرآن از چم تخیره مالو تا. اوه برو دیگری کارزان. ها. سقفه. إيه. اوفست خارج در کسری باش صاب نگیری. برا رطوبت گیری رطوبت برا سگه بدون سری رطوبت گیری صبغه گیری. سری باش صاب نگیری. راستی برا اوه خرفک اوه خرفک اوه اوه خر اوه بو اوه نی اوه چیه بی هولی کر بیانی راستی اوه با و بس 10 سال جمعه به 10 سال تقریبا. زوره بلند. كيف حالك؟ السلام عليكم السلام الحمد لله شلونك؟ ما شاء الله اهلا وسهلا فيك معكم تصريح؟ لا اهم شيء نقدر بالجوال تروح بالجوال؟ في تذكره. ايش قاعد؟ 1000 دينار. 1000 دينار؟ 1000 دينار اردني. 1000 درهم. 1000 دینار. 1000 دینار اه. نمی‌دونم چند. بنا 4 چه 4 دلار؟ 15 دلار 15 ورقه. برا اي كوتا اول فيري شول كان شول خرب ما شرح كده قلت بالين قد اصلا فيري خرب بحر بو ابا خرب اوف الفورو بو ابا هين بينن يا نرم بو كنت سكت اوف دو بوينا صد 500 هزار سال دو نرم بيت يعني ابا خرو نرم بو بس حطونو که بوينا وقتی و هوا يا رغب يعني ابا خرو نرم بو نرماتی اوه دستی چکری و قورانی تمام بخو جسره که داناین وش سری و هاتینا خوره و اوه خر معنانا اوه دست بکو ساله بو برای 2000 ساله دست پیکا میلادی 12 هیف ساله مانه ما 12 دنگ تن 12 دنگ او معنوی 12 هیف تمام هفت گوسکه تین او هفت گوسکه گوت یعنی روژن هفت روژت اسبوعینه تمامه و ما چهار سقره تین او چهار سقره هر چهار ورزن او سری سریه شکستین او چهار سقره چهار ورزن هر وقت ما چه دیه بو ما 365 جی بو ساله ما 31 جی بو 31 چی بون 31 گوسک بون ها گل بون گوسک گلا 31 گلن او گلا جی گوتن روجت هیوینه او خر یا توقیت کیده دویر دا ورز و روج و سال و هیو و اسبوع و. Xwe saet jî got saet jî goskeke ka gururka mezin hêmoya saetê ser wêranê ava wî crown e. Ev ew mesele bira Arman. Hevana filfilokê xuşka vace reşkokê. Dengê me vêrê deng veda bû bû sekenê bilindayiyê 90 meter û 80 meter û ev axir borîna wextî wisa çêbûye ha. Bi zilzal û ev feraxa ketî xir tebîî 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 ye. Bes erdê wê got piçekê wekî sabêkê de hat û şina me sanahî bîtin. Ev e jî yeke ji pir ade çi gotî? Vêrê bû memo. Xwedê wa vêrê bû memo xir çûn em berî em direng hatîn. Xerîb ez dibînim. Gelek ciwan e gelek. Wa bo me em pî hatin nûke pîya zivirîn em seyarê hatîn pîya diçin çi ku seyare nemûn der vêrê. Çîne kar diya riyaze pîçekê. Wastiyayîn ha. Baba vêrê merîx e merîx. A ne ne îşta merîx amay. Merîx xwe diristamoy da bigeyînê. Erê barge xoz me çi kir vê otelê. Qedrê me hin girt yanî orman em şerm ji xwe dikeyn he hindî qedrê me girt. Ev e jî mensefa Urdunî. Bira gotî îlo bi destî ji dê xwe ya. Min gotî bextê xwe di sinîkekî bo bîne. Urdunî gelek hez Kurda dikin ha. Yalla Arman sekenê çanta. Saf dîn. Qîtara me geştekî ve merî xwe li ser erdî. Ew jî wadî rom e. Wekî hîn bînin piş me ya diyar e ku ev erde û ev ax û ev çiya hemî dirust wekî merîxê ye. Vêga hesab ke em li merîxê. Bira em geştîne. Urdunî em li merîxê. Em geştine wadî rom dest pê ke. Ev sikê qîtarê ye ke nûke heba dişan xwe jî tu qîtarê biçiya wadî rom ne. Tu wadî me nabîne. Bin zor bû ji kar keftiye. Dest pê ke wadî rom serata veqand hatîne pêş kê pêş vê. Seven Pillars. Bes ev e çi ye gire çi ye Seyde Arman? Eve çiyan e. Eve ne gire. Ha eve gire. Exoyê. Ew gire. Exoyê eve gire. Eve çiya. Û rastî Karzanî got li vêrê xelk wextê daxilî wadî Romê dibîtin ewil car ewil tişt. Tişt têne vêrê. Ev e. Têne vêrê. Seven Pillars of Wisdom. Têne vêrê mesela tasî ya. Mesela mesela ka tasî bûm. Ya mesela mesela. Çirik. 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 Ev heft ewn stînin. Lawekî Seven Pillars of Wisdom. Li vir. Du rexî jî tê de Abdullah. Du rexî temotîn diyar dikir. Ebo alema fuzula fuzul. Ana çepa pênc niza çit kumêta da azad. Orman elek jî memnû el wadî rom. Ba tu elgî povê pê heştira mî te bive. Nav erdî. Germa baş e xwe deş germê xerîb ji germê. Manim got sara bes ne sara taziye te got xedam. Germa ne? Ev germeko. Hatîne verê tikê ji dînarekê got madem ji Kurdistan hatîne ev xwe ku heft dînar bûn piştî got me dînarekê. Erê xwedî kire dînarek. Xwedî bo geleka xerîb ba bo min. Dînarek ev çend? Dolarek û çar. Dolarek û nîv. Bizzat em li destpêka wa destpêka. Cê tiket me tiket al verê karê. Piştî 20 deqe godîra. Sor xwe dîna parkingê sor ben haçî. Dê sor do siyar bîn û sehrayê dê çîn sehra sehra. Çar çar fî çarin. Biçîn Seyid Abdullah? Ya cam. Land Cruiser. Axoy paseke tu şî qetakê. Bira me dîna parkinga ew kempê me girtî Ayşe Kamp. Ayşe Luxury Camp êkiş luxurytirîn kampa li vêrê. Ji xwe raqîtir me awa girtî. Gelek ne bes ev e gelek raqî û cana xweş e tamam e. Te sor hez kiriye bixwe? Bes sehkene ez wa. Sehkene va çiya? Yalla babo çar fîçar nebî tu neşî bêya sehra wa dîrom ha? Yalla baba siyar bîn bîne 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 bîne. Bes germ e pişne sindoqê da. Yalla qaçaxî qaçaxî rêga min re dî çîn û çîn. Def min def min. Tu def min. Dê were siyar be. Bira bes. Heyakum Allah. Sarı qufil ke. Çawa? Ha? Ne ne şey mi? Vez qufil ke. Pêncî defter min da. Milyon dolar min de da. من azan ya para. Bes germ Xwe segi min didon. Bes germ tegît gen cemaat ku qefil bû? Qefil bû? Cemaat bes em êdî çûn Kurdistanê bira şûl nîne em çîn bira em. Orman Çîn da meşûl ev. Nûke em hatîne vêrê tamam. Tamam. Bo min behsî şexsî bike wî kabroyê bike wextî diviya me bi qaçaxî bete Siûdiyê. Rastiyekê got me em diçine cihekê ew yê navbeyna hudûdê Siûdiye û Urdunê ye. Û got 400 nefer tenê li wêrê cîn got siwarê to ji reqemê Siûdiyê pê ve. Me jî got temam û piştîngê kawarî piştîngê kawarî got tê pa bo da hizra xwe bikey naçê bîtin û ew em nanyasîn û ka da biçîn bêjine ema da biçîne hotelê bira çitê to dê mireteb bin. Bira ma tîne vêrê xudanê dibêj tê bira Him çine wî edodî dê wekirin diçine sicnê ve ça diçine wêrê. Me gotê bira xwedê pa hal û mode ev ne. Oo drift teklif drift. هلا باكو دريفت الله. Gel Korzanî taban her cihekê ne xweş gelek gelek xweş bî. Xweş bî de? Erê walla. Xweş armanc ew sefera. Wî et gel me. Weş ew sefera me gel me. Em nayî nebe. Baş psiyarekê. Got gel Korzanî wes ez qafkim çi bivî. Ne kawar gelek cam. بس دقيقة بس دقيقة يا جماعة زاني كور شو خودي كور عقل داره في سفره يعني بور من خلت يا داكي اوی نه هلا. Kawar gelekî xweş e. Kawar kurekê baş e. Kawar kurekê mueddebe. Kureke hej başiyê diket yê bi rehme. Kurekê çak e. Ne قد كما اخوي يبرو ولا ما تحب كدي خوفي ها نه بس هم وصف ولا من بيت ما تحب ولا خوب كان بخالكي عزيزي برو شوف يا مش كان زمان. برام گشتینه عایشه لگجوی کم پس سکنه چند جانن. اوه بابلن سه گلک راقیه درامشنه ریسپشنه. تعال كر عبد الله؟ گله گله چیزی غریبه اما. غريب وراقي. بيجازت فيلم كده. فيلم برا فيلم بچ من بچيك اوش تقال خوينم بي. اما من قالك قد مهم تدا عبد الله. یاش خلا راقي در دامه و فرج دانم اگه تمام ایش کردستان یوتیوبرن راستی همیشه قدر یوتیوبر دگرن چون یوتیوبر زحمت کردن اجرا ابد گل سبسکرایب دین ابد زیرک وگی من. اونو که بابلاش خلا باشتر داف ما جرکت فضای داف ما ویدیو چیکن هشتر فرای کردن بو ما خدمت ما کر. یلا بابلا کارزان شام جی هبیتن سوشیال بهش هشین یوتیوبی سبسکرایب کنو. کنه زاد جا آرمان گلگی برسی. راستی آرمان بس هیکل ها بس جسمه. برسی بی قوت نامید. قالت خودم هر برسی بی قوته. هر 40 دقیقه جارگی برسید. هر 40 دقیقه جارگی برسید. اوه چند جسمی ولدن راز بجی. بس نکاس اسواگی هشتر ماشم صبح دادی خما. شنو کاشم خوش شروع بگم نشم. تبنی بس چه چرمی هستی که. و چی بابا؟ امشي تروح لاوين. يلا بابا دو رونكم رونكم. نكاد فاكا انت پرده فاكا پرده فاكا اوه نوستي مال هاي اوه جي الصحيات تمانا و راقية. Water, coffee machine. تمام بلا فنا جو اوفا خورنج مال فيري. اوهو وی ماوه راستی وی یک تازه راستی وی یک تازه. اوه گلت جانه گلت جانه نه؟ کلاسیکش یال بره دیگه سقویش بابا خر سیرامیک دانه ایوانا. يلا بو امزيكو بس كيف خوينو در كان باش لوفر صور كان. اما مش بابلا اكثر دي نفرن بلاز بين كل خور نخوين دي چين ما اكتيفيتي هاي. اول ما بن شكافته و شكافته كريا خارنگا و کافتریا و جا آرمان دف شبه در کتاب نینه. تا چند حج وری کرد بخوده؟ خیال خیال. تشتک زور تازه؟ شتک تازه از کنسرت تایبت کم دیاری بو جاوه اردنه و جاوه وادی رومه. سکه اما چه حج وری کرد؟ دو تشت ایک اوا تلسکوپ میگل حج کرد دو وقت بیتشف گفت وقت بیتشف اون دک جو چید بن آسمانی. ده گالاکسی بینی اوه. اوه گالاکسی میلک وی. اه. چیوه برا حاليا چیوه. بله. تمام؟ بله. سکه کرسی که تویت ملکی. ديكور خرب قالك. برا ما نبادي بابلت ما او بابلا هوتيل ما لاكجوري عايشه لاكجوري كامب اوجي ايكو مازنو سبيا يدما بتشيك شينا ما مازنو سبي بو في مفتوح الفيديو تشت تشت شي بجيت قلبي برامبر دوب تشيم شي بين خفا دين ودي تشين جولاكو هشترا چيني. اول حشترن ما بخو قلتين حشترو 20 درهم ديشين حتى سانسيت المغرب. ابو عبد الله الفيري ابو جي ارمان ابو جي كور ابو منا اللي يلا بتم خلوه بجرين. قرب شو من حشتر. يلا بسم الله. ول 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 ولا بتشا ما شاء الله. هر تقدر دوينا انا شو قلت تمام. اخ من على كيفك. اوه ولا هجا هجا. باشه بس نکافوفی گله گم که نعم نعم نعم. بحشری بهمه. Ji behiştê biçeke betêve pê min çû. Axwî pê gelek qonoya pê min kevî. Wel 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 wel. Xudê bas bunu tê min. Ay baba Xudê. Xudê ev kenyem sat darama bu. Haça haça haça. خو کامیرا تنابین کامیرا. Kozon wê tejî wekî me sekê. مسایکره همیو. Ew tekîş kir. او جی کمپا گودیه بس نوکی بیا جانه. نوکی یالو. آره الله. او ما گردی جانترین ایکه برا. بس سگنه شادو چی جانه؟ ام تصویر اگه جان بو گرد گوه. خلاص گرن هر دو يلا يلا يلا. Ormi من هری برخته خود تو خود هری برخته. را استراحت خو گیم سانسته و پاش هشتری قصیار بین چینه ماله راستی جانه. يلا بابا فقرة بزاينات قال ارموني ولا هاي قال حشتري. ساکی خوی. بله. بچیکاتی مگلت گوت وقتی پشتا حشتری او دهندی اوه و خودتن وکی اشتا دولکه اوه نه تونکه. تونکه اب خود تخر نینه او چت کتن او پشتاوی دهنه یعنی انرژی وقتی صحرای چیتن انرژی کار دیتن. او دید بردتن دوبشیتن مثلا تحمل بکت او دید بکتن وکی دی اوه مثلا که اوه وات خوتن بس هن محتاج اوه نو بیتن چونکه اوه بوی عمل کردن و وقتی چه استریاجیت خوتن اره من ویدیو گیری من چهات خستریو. استریات خوتن بو چی وقتی اگه مثلا تو دوی وکی سکی اگه کدا كمان دویدا کامیره. ايه. مشكلة نومي سکی اوه ویروی وکی زين چه بتخوريدن تخوريدن. يعني نزول شكي جلك غريبة او او نوه ستري مثلا بيشينيتن. ايشينيتن ستري خريطة حرشينيتن وشنيت خوتن راستی ما شاء شكي الله. غريبة خود خودي خودي وصل شكلي بو صحراء وصحراء يجي خر سترينا وتشتا دوب شد بو. كوبدي داري داري كي بده. شهاب بو نوفي شداد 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 وي خدت زونيدن. إيه هذا شداد وهذا هذا شداد شاهين. شاهين وهذا وي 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 ها دلدل. دلدك وهذا هذا زرعان. زرعان. ليش دردك او هذا في وجه لان يعمل ازعاج. هاي ازعاجه. شيمة. لا لا شو اسمه؟ بس خطية دلدل. اكل هذا جيام. لا هذا بخو شداد. ولا دا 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 اول ما هرب الشيم هرب دي. دلدلي. دلدل كيف دبي ونو دلاغ دست داي خدي برسي فقير قلنا. شيمي دلدل ها ها. عادي برا بليفو. بخو جماعة يلا دا تشين دورب قريم دنيا دوري زادي دور بدي اخير يجي قلنا البربي ابا دور بدي ورا بدي. شو اسم هذا؟ زرعان. سرعان. سرعان حبيب الورد. خدي خير ابو طارمان. وي كات. سجد خيزي خد خيزي ديال خوتن كور شلون برسيا انرجي كوم كان انرجي دهني برا. Good morning, good morning. ام خرابون دنیا بابا دی هند گرم بو میورو ایواری. میگه دنیا جمد است ایده پام چی بگین؟ بلوزا بگینه، تیشرت بگینه. ام وین نوستین. اوه جی عبدالله، اوه جی آرمانیا. ام بری وای رابین. اوه عبدالله بهم تيشتي ها. سر خوب شدو متأخر. نيف ساعة برا. يلا تشتا كيف كنت تشتا فيرا شو. قديش ما روجنو كوز. بو نما هذا برمايك من. نافيري ميموريس عايشة لاكجوري كامبا هنشم بخو حجز كان سفر بنافيري گل گشتیار بخو اگش و بابلا بگیری یا جی بخو اگش و چادرا بگیری هر دو خوشن پس بابل خوشتره پس گراندره شین خزانی بنافيري چند نفر بندرسته گله گله خوش یعنی ارد تو به وادی روم و بخو بگیره اوش خر کمپیدی خوشتره. يلا بابا يلا بابا ام دچینا مریخ هوانینا.